پهلوان ويهي رهو خدا واسطي ببر شير هي مان جهولي ٿو چوان گهاگهري جي صدقي قرآن جي صدقي ويهي رهو يار مون لاء ٿو خراب نه ڪر. ۽ نظام الدين مڱڻيجي مون کي انعام ڏنو مان نظام الدين مڱڻيجي جو. ۽ ڀائو انور جو ننڍڙو آزاد سومري مون کي انعام ڏنو، پورايو هار، هڪڙي تاڙي وڄائي هن هار جي لاء هڪڙي تاڙي وڄاء زوردار تاڙي، ننڍڙو آزاد سومرو جنهن مون کي پورايو هار، قاضيء جو اعلان ڪري گيتار قاضي جي مقيم جو فن سڀاڻي وڏو هار آڻيندو انور جي لاء، لڳا برابر، تون پاسي ٿي مان ڇا ڪيان. ادا هن کي 1000 رپيا ملهه ڏئي خدا مان کي 30 پنا ڏنا آهن 1000 ملهه ڪو هن سان مقابلو ڪندو ۽ ڪڏهن ته هن جا به چپڙ هوندو هن ڇا ڪيو. وڏا وڏا پهلوانن جا تمام وڏا مقابلا آهن. اڳيان وڏا پهلوانن جا سيد ۽ فوجي جو مقابلو هلندو. ملهن جا مقابلا ڍاڪائي پيا آهن. ميدان ويندو هادي هيسباڻي. اڳيان وڏا پهلوانن جا ڍاڪائي پيا مقابلا ۽ سرائي شاهه خان ڍاڳ قسم جي ملاکڙي ميدان ۾ ان سان گڏ ڀائو منظور ڀاڳيند مقابلو پهلوانن جو هلندو. ڍاڪائي پيا ملاکڙو. دوستو سيد جي ذات آ سيد هي وڏارو آ سيد لاء هڪڙي تاڙي وڄاء زوردار تاڙي. دوستو هي هڪ سيد جو قرآن جيڪو سيد جي سڃاڻپ جي ڪري تاڙي نه وڄائي ته ان تي وڃي الائي ڇا ٿيندو رب ان کي انعام ڏيو. ڳالهه ڪري ٿو ان ٻولي الله تعالي ڳالهه کي ڪوئي ڪونه ٿا ڪيان. محمد خان جو به مقابلو سائين جو به مقابلو هلندو پهلوانن جا مقابلا آهن ادا ملوڪ نالو پهلوان سردار چلو ۽ گلاب کي پوء لٽا وارائبا مان هيالي ضرور ڪرايو خير گلاب کي لٽا وارائبا ۽ ڇو راڄي بچائي جي ڍڪن ۾ شيدي کي. هر ڀيرا ڪندا رهي ته ڪو ڀاڳ ڪري مون کي استاد استاد ڪري ٿو اهو منهنجو مدعو آ باقي جهڙو وڻي تهڙو مون سان مقابلو ڪري. اهو شيخ جنهن مولن کان اڳي ڪئي وڃون ڪوئي وڃون هڪڙي تاڙي وڄاء زوردار تاڙي. اهو پهلوان ندي سيٺو اچي ويو ملاکڙي ۾ ڦٽا ڀلا اهو ڀلا چلو جنهن گهڻي بڙ ڪئي آ زبان جلال هڪڙي تاڙي وڄاء زوردار تاڙي. اري الائي ڇا ٿيو ماڻهو تاڙي نٿا وڄائن حد پئجي آ بابا حد پئجي آ حد پئجي آ مڙون نظرن الله ڪري مڙون نظرن اچي ويو ڦٽا ڀلا حيدرآباد. ننڍي رت جو منا ننڍي رت ٻئي مل محمد خان ڦل کي ڪوهي وڌي. الائي ان جي خبر مون کي ناهي. انهي خبر مون کي ناهي باقي 200 رپيا جو هار آهي. اهي 200 رپيا ڦل مون وٽ آهن. تاڙي وڄاء زوردار تاڙي اشارو ٿو ڪرين. اڃا ڀلا مل ڦٽن ڪونه ٿا ڏيان. اڄ ڪونه مل. مان چيو ته ڀل ٿيندا، تون به پهلوان غلام ڪمرا ڀيندو، ڀڳا ته ڀل ٿيندا، ملن کي انعام ڏيندا، ضمير ڀاڳت ۽ سيد جبار چنو. جڳهه ته ڏجو. ها بابا وڃ وڃ. يار مولا خوش ڪري. ها بابا ها. 25 ملاکڙي ميدان ۾ وار کان پهلوان مصطفيٰ نالو ۽ ڪشمور کان مل پهلوان پرتو مبارڪ ملا ۽ فدا ملا حيدرآباد ٻنهي پهلوان جي لاء هڪڙي تاڙي وڄائي زوردار تاڙي. اهو اهو راهو سان ملي. همون سهڻن جي باري ۾ ڳالهائيندو اسان جي باري ۾ ڳالهائيندو. جائي سڏي سگهن. مهرباني ڪري مان جو جهڙو ڪونهي ڪي سنگ تيرو سڏي ۾ سائين دانيل شاهه مون کي نام ڏنو سور مان سائين جو ٿورا جو شڪرگذار آهيان۔ مان پهريان ڳالهه هلبي هئي، مان پهريان اهو بابا تون لٽا نه، تون لٽا نه، تيرا لٽا نه۔ هڪڙي تاري وڄا زور جو تاري گلاب جو ڪپڙا وڌائي ڏي، ٻيا سال هن تي هلائبا۔ بلن کي نام ڏيندا، پهلوان کي نام ڏيندا۔ ابا ڪريو ڪل به همراهه جي مبارڪ جو اعلان ڪيو ٿا۔ گهڻا موبائل مان ڇا ٺاهيندو؟ ڪبوتر ۽ پهلوان، ڪبوتر ۽ مقابلي ۾ پهلوان ماڇي۔ مل جيڪي به آهن هن ۾ نذير ڀاڳت، سيد ۽ ڪانگو، جيڪي مل به آهن هن سڀني کي نام ڏيندا۔ ۽ وشنو ايندو، وشنو پهلوان عباس ميدان ۾ عباس ۽ حاجي شهباز حاجي سان جيڪي مهمان آهن، فقير مريد حسين تي ويٺو، اهي منهنجا به پيارا آهن۔ سرائي شهباز خان ڀاڳت پتوا ۽ مصري، مصري پتوا، مصري مقابلو هلي ٿو۔ ۽ وشنو ويچاري کي ٿڪ اچي ويا آهن، وشنو کي وڏا ٿڪ آيا آهن، وشنو غريب آهي پهلوان۔ ۽ جيڪي روزي جي مرمت ڪري آيا آهن انهن کي شابس هجي، انهن کي مولا آباد ڪندو، خوش هوندا۔ ۽ يقين تي۔